بعده ولا رسول بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. صدق الله مولانا العلي العظيم. دوستان گرامي، اسان خوش نصيب آهيون، اسان ڀاڳن ۽ بختن وارا آهيون جو الله اسان کي ههڙي ڪامل اڪمل ولي، ههڙي ڪامل اڪمل مرد مجاهد جو مريد بنايو آ، جنهن الله جي ولي تي خصوصي مديني واري جي نگاهه ڪرم به آهي ته شهداء ڪربلا جي به عنايت آهي. اڄ انشاء الله بيان اهڙي سهڻي زبان واري جو هوندو، بيان سهڻي دلبر سائين جي زبان سان اهڙو ته ٿيندو جو ذڪر حسين ٻڌي اسان دليون ٺاري پوڻ وٺنداسين. بيان سهڻا دلبر سائين فرمائيندا، شان اهل بيت اطهار هوندو بزبان دلبر سائين دلدار هوندو، شان امام حسين هوندو ۽ بيان ڪرڻ وارو ذاڪر حسين حبدار حسين هوندو، بيان نواسه رسول هوندو، بيان ڪرڻ وارو عاشق رسول هوندو، ٻڌڻ وارا اهل بيتن جا حبدار ٻڌندا ويندا، مديني واري سائين جي نگاهه مان، مديني واري سائين جي فيض مان، مديني واري سائين جي عنايتن سان جهول ڀرندا پوء موٽندا ويندا. امام حسين جي محبت، اهل بيت جي محبت ته عاشقن جي سينن ۾ ڀريل آهي. اهل بيتن جي محبت ته هنن ڪرمين جي رڳ رڳ ۾ سمايل آهي. پر الله وارن اهڙو ته سيکاريو آهي، سهڻي دلبر سائين اهو ته درس ڏنو آ، اها ته مديني واري سائين جي محبت سيکاري آ، اهو ته عشق مصطفيٰ سيکاريو آ جو ڪرمي جٿي هوندو آ، مديني واري سائين جي محبت سان سرشار هوندو آ. حبيبن هڪڙي ڏينهن امام حسن، امام حسين کي پڪڙي دعا فرمائي، اي منهنجا مولا! هي ٻئي منهنجا ٻچا آهن، مولا مان هنن سان محبت ٿو رکان، مولا تون به انهن سان محبت رک، واحب من يحبهما، مولا پوء جيڪي وري انهن سان محبت رکن تون به انهن سان محبت رکجان. وري چئو سبحان الله. دعا مصطفيٰ ڪريم گهري، دعا آقا ڪريم جي هجي، دعا رسول خدا جي هجي. جڏهن مصطفيٰ دعا گهرندو هيو خالي اصحابي نه پر ملائڪ به آمين چوندا هيا. واه واه مصطفيٰ جي دعا. حبيب فرمائن ٿا مولا مان ته حسنين سان محبت رکان ٿو تون به انهن سان محبت رکجان، پر مولا جيڪي انهن سان محبت رکن ڪرمپور ۾ اچن، دلبر جي قلم سان، دلبر جي زبان سان حسنين جو ذڪر ٻڌي سبحان الله چون. وري چئو سبحان الله. مديني واري سائين دعا گهري مولا جيڪي انهن سان محبت رکن تون به انهن سان محبت رک. او ادا اسان ڀاڳن وارا آهيون جو اسان جي اهل بيت اطهار سان محبت آهي. هاڻي اسان معمولي ناهيون، مديني واري سائين جي به هنن عاشقن سان محبت ته خود خدا جي به هنن عاشقن سان محبت آهي. ڪنهن شاعر چيو، ملي گي جنت پيئي گا ڪوثر، اسي ڪو محشر ۾ چين هوگا. ملي گي جنت پيئي گا ڪوثر، اسي ڪو محشر ۾ چين هوگا. نبي محبت ڪرين گي اس سي، جس ڪي دل ۾ حسين هوگا. آهي نه سهڻي امام حسين سان محبت. سهڻا دلبر تائين فرمائن ٿا. حسين تنهنجو حسين منهنجو، حسين تنهنجو حسين منهنجو، حسين حق جو امام آهي، حسين اعليٰ حسين بالا، حسين اعليٰ حسين بالا، حسين عالي مقام آهي، حسين تنهنجو آهي نه تنهنجو به حسين، حسين اسان سڀني جو آهي، حسين تنهنجو حسين منهنجو، حسين رب جو حسين سڀ جو. جنهن ماڻهو جي اهل بيتن سان محبت، جنهن جي سيني ۾ عشق اهل بيت اطهار آهي. لڄپال نبي فرمايو، معرفت آل محمد. محبت جهنم جي باهه کان ڇوٽڪاري ڏيارڻ واري آهي. حب آل محمد يوما خير من عبادت سنة اهل بيتن جي رڳو هڪڙي ڏينهن جي محبت رکو اها هڪڙي ڏينهن جي محبت سال جي عبادت جي برابر ثواب رکڻ واري آهي. اسان جي ته هونء ئي حسين سان محبت آهي. سهڻي امام حسين اهو ته ڪربلا ۾ جانثاري ڏئي ڏيکاري، اهڙو عشق ڏيکاريو جو تاريخ گواهه ٿي ته عاشقن جو سردار امام حسين ٿي ڏيکاري. ڪنهن شاعر چيو. عشق ديان اکان نيون لايان جانديان، لڳ جاڻ ته ڦر نئين ٻجهايان جانديان. عشق ديان اکان نيون لايان جانديان، لڳ جاڻ ته ڦر نئين ٻجهايان جانديان. او سڀ ڪجهه وار ڪي حسين دسيا، ايوين تي نئين ياريان نڀايان جانديان. لڳ جاڻ ته ڦر نئين ٻجهايان جانديان. مکڻ گهوريندو آهي ڪي نه؟ انشاء الله دلبر سائين جي مٺڙي زبان مان اهل بيت اطهار جو شان ٻڌنداسين، مديني واري سائين جو مقام ٻڌنداسين، انشاء الله اسان تي به ڪربلا جي شهيدن جي نگاهه ڪرم ٿيندي. رب ڪريم منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه اقدس ۾ قبول ۽ منظور فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين. سبحان الله سبحان الله. چئو سبحان الله زور سان چئو سبحان الله منهنجو رهبر منهنجو آقا حسين ابن علي آهي منهنجو رهبر منهنجو آقا حسين ابن علي آهي دنيا ۽ آخرت ۾ مون سندن دامن جهلي آهي دنيا ۽ آخرت ۾ مون سندن دامن جهلي آهي ثناگر آل جو آهيان. ثناگر آل جو آهيان، منهنجي محبت آ صحابه سان. ثناگر آل جو آهيان، منهنجي محبت آ صحابه سان. منهنجي هي دلبر سائين، منهنجي هي دلبر سائين هي نوڪري سڀ کان ڀلي آهي. منهنجو آقا، منهنجو رهبر حسين ابن علي آهي. نه چيو سبحان الله. خطاب لاء اسان دعوت رکنداسين پير طريقت تابع شريعت حضرت قبله سائين شاھ رڪن عالم المعروف ساجن سائين چئو سبحان الله ذڪر ڪيو الله الله. درود منهنجي سائين ڪريم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وعترته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين منهنجي ڪامل رهبر، منهنجي هادي، منهنجي مرشد سهڻي دلبر سائينء جي آستاني تي قرب جا قدم کڻي اچڻ وارؤ، پيارا مسلمان ڀائرؤ! اڄ اسان جي خوش نصيبي جو ستارو بام عروج تي آهي جو اڄ الله پنهنجي ولي جي آستاني تي ولي جي سامهون ويهڻ واري توفيق بخشي آهي. الله جي ولين جو آستانو نصيب ٿئي، الله جي ولين جي دربار ملي وڃي. الله جي ولين جو ديدار نصيب ٿي وڃي، الله جي برگزيده ٻانهن جي گفتار نصيب ٿي وڃي، جڏهن ديدار اولياء نصيب ٿئي تڏهن سمجهو ته توهان جي مٿان الله راضي ٿيو آ، تڏهن انهن جي ڪچهريء ۾ توهان کي پهچايو اٿئي. هي دور اهڙو دور اچي چڪو آ، هن دور جي اندر ڪٿي گستاخي جي هوا هلي رهي آ، ڪٿي بي ادبيء جي هوا گهلي رهي آ، ڪٿي نبيء جا گستاخ گستاخيون ڪري رهيا آهن، ڪٿي اصحابن جا گستاخ اصحابن جي باري ۾ ناشائسته لفظ ڳالهائي رهيا آهن، ڪٿي نبيء جي اولاد کي گهٽ وڌ ڳالهايو ٿو وڃي. ڪٿي اولياء ڪاملين، مديني واري سائينء جي امت جي ولين جو شان تڪيو ۽ توريو ٿو وڃي، ڪٿي خاتون اطهر، جنت جي مالڪياڻي، نبيء جي نياڻي، ان جي شان کي تارازو ۾ رکي توريو ٿو وڃي، ڪٿي. جي باري ۾ ٿا ڳالهائين، پر جيڪڏهن توکي ياري دلبر سائينء جهڙي ملي وئي، خدا جي عزت جو قسم آ، انهن هڙني فتنن کان جان ڇٽي پوندئي. هي دور، هي وقت اهو وقت آ، جنهن کي صالحن جي سنگت نه ملي، ڀلي عالم هجي، ڀلي پڙهيو لکيو هجي، ڀلي مطالعي ڪرڻ وارو هجي، ڀلي مدرسن جو پڙهيل ڇو نه هجي، هڪڙي ڏينهن ڀٽڪي وڃي ٿو. شيطان به عالم هيو، پر راهه کان هٽي ويو. جيڪڏهن تون پنهنجو ايمان بچائڻ چاهين ٿو ته ڪنهن اهڙي قلعي ۾ وڃي سهارو وٺ، اهڙي قلعي ۾ وڃي لڪي ويهه، جتي نبي ۽ ان جي ٻچن، انهن جي اصحابن، نبيء جي اولاد، نبيء جي امت جي ولين جو ادب توکي سيکاريو وڃي. هڪڙو وقت هيو جو. پاڪن جا نالا کڻڻ کان اڳ ۾ سو دفعا سوچيو ويندو هيو پر هاڻي وقت اهڙو آ جو اهڙن پاڪيزه ذاتن کي بحثن جو سبب بڻايو ويو آ. جيڪڏهن چاهين ٿو ته انهي بحثن کان جان ڇٽي وڃئي ته پوء الله جي ولين جي صحبت، سنگت، اختيار ڪر. بزرگن فرمايو. ڪند صحبت صالح ترا صالح ڪند صحبت طالح ترا طالح ڪند. بزرگن فرمايو آ ته ڪنڊا جيڪڏهن ڪڻڪ جي اندر ڦٽن، هاري انهن کي باهه ناهي ڏيندو، انهن کي ڪڻڪ جي ڪري پاڻي ڏيندو آ ته ڀلي آباد ٿين. جيڪڏهن اسان ڪنڊا آهون پر جي ڪڻڪ جي سنگت ۾ اچي وينداسين ته جيسين ڪڻڪ بيٺي آ تيئن اسان به ساوا سرسبز رهنداسين. چئو نه سبحان الله. اهي الله جا نيڪ ٻانها آهن جن جي صدقي ماڻهن جي رزق روزي عطا ڪئي ويندي آ. اهي ماڻهو، اهي الله جا ڪامل ولي جيڪي امت جي اصلاح جو فڪر رکن ٿا، انهن جي سنگت انهن جي صدقي، وبهم يرزقون، انهن جي صدقي ماڻهن کي رزق ڏنو ٿو وڃي، انهن جي صدقي ماڻهن جي مٿان مينهن وسايا ٿا وڃن. جي اهڙا ولي آسمانن تي کڄي وڃن، اسان جو حال به ٻين نبين جي امتن وانگر ٿي وڃي، جيئن هود عليه السلام جي امت جا حال ٿيا، ڪنهن جي مٿان پٿرن جا عذاب وسيا، ڪنهن جي مٿان باهين جا عذاب وسيا، جي چاهين ٿو ته انهن سمورن ڏکن ڏوجهرن کان بچين ته الله جي ولين جي سنگت ۾ هل. چئو صلّي اللّٰه عليڪ يا. قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي ارشاد فرمايو ومن يطع الله والرسول جيڪي تابعداري ٿا ڪن الله جي ۽ ان جي رسول جي فاولئک مع الذين انعم الله. وڏي آواز سان چئو سبحان الله. اهي ماڻهو. آهن جن جي مٿان الله انعام فرمايو آ ۽ اهي ماڻهو اهي ماڻهو آهن جيڪي قيامت جي ڏينهن من النبيين اهي نبين سان گڏ هوندا والصديقين ۽ صديقن سان گڏ هوندا والشهداء شهيدن سان گڏ هوندا والصالحين ۽ صالحن سان گڏ هوندا وحسن اولئک رفيقا ڪيڏا نه ڀلا اهي يار آهن جن جي سنگت نبين جي ڪچهريء ۾ پهچائي ٿي ڇڏي. جيڪڏهن بي ادب سان ويهندين ته توکي بي ادبي سيکاريندو، جيڪڏهن گستاخ سان ويهندين توکي گستاخي ڪرڻ سيکاريندو. پڙهن ته قرآن ٿا، پڙهن ته قرآن جي تلاوت پيا ٿا ڪن، پر ٻڌو بي ادبن جي گفتار تنهنجي دل ۾ نبيء جي ڪدورت پيدا ڪندي، نبيء کان دوري پيدا ڪندي، نبيء جي ٻچن کان دوري پيدا ڪندي، پر جي ڪچهري الله جي ولين جي ملي وڃي، نه رڳو دنيا جي اندر پر قيامت ۾ به اها ڪچهري نبين سان گڏ آڻي بيهاريندئي. پوء ڪيڏا نه تون ۽ مان خوش نصيب آهيون جو هن پرفتن دور ۾ الله پنهنجي نيڪ ٻانهن جي سنگت نصيب فرمائي آهي. چئو سبحان الله. منهنجي مرشدن جو نئون شعر آ چوان ٿو ته پڙهان. سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا. او سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا. ڪيئن پير ڪندا پٺتي. ڪيئن پير ڪندا پٺتي محبوب جا مستانا. سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا. راهن ۾ رڙندا هن جن جلوي يار ڏٺو. راهن ۾ رڙندا آهن جن جلوي يار ڏٺو. جن پيار مان پيتا آهن جن پيار مان ڪرمپور ۾ اچڻ وارا جن پيار مان پيتا آهن ڪي پيار جا پيمانا. سر ساهه ڪندا صدقي جي درد جا ديوانا. مهڻا ۽ ملامت ڇا ڪندي خلقت جي خواري. مهڻا ۽ ملامت ڇا يارو ڪندي خلقت جي خواري. سوغات اهي سمجهن، سوغات اهي سمجهن، سوغات اهي سمجهن ٿا پرت جا پروانا. تن وات اندر وائي بس هڪ يار جي هوندي آ. سائين تن وات اندر وائي هڪ يار جي هوندي آ. سي سر تي وسائن ٿا، سي سر تي وسائن ٿا سڀ جور ۽ جرمانا، سڀ جور ۽ جرمانا. سر ساهه ڪندا صدقي جي پرت جا پيمانا. هي راز محبت جا ڪرمي، هي راز محبت جا انداز هي الفت جا. هي راز محبت جا انداز هي الفت جا. سي سمجهي نه سگهندا، سي سمجهي نه سگهندا، جي برهه کان بيگانا، جي برهه کان بيگانا، سر ساهه ڪندا صدقي، جي پرت جا پيمانا. هڪ يار جي تار آهي. هڪ يار جي تار آهي، سڻ دلبر سائين قلب اندر. هڪ يار جي تار آهي، ڪرمي سڻ دلبر سائين قلب اندر. عارف لئه حقيقت آ، عارف لئه حقيقت آ، جاهل لئه افسانا، جاهل لئه افسانا. سر ساهه ڪندا صدقي، جي درد جا ديوانا. جي خبر هجي ته ٻچا شهيد ٿيندا، خبر هجي ته سر به ڪٽيو ويندو، پر پوء به جي يار جي رستي کان نه هٽي. اهي عشق وارن جو انداز آ. ٻچڙا قربان ڪرائين، سر گهر لٽائين، اهي محبت وارن جا انداز هوندا آهن. جي ماڻهو کلن ٿا، جي ماڻهو وڙهن ٿا، جي ماڻهو ميارون ڏين ٿا، جي ماڻهو طعنا ڏين ٿا، تڏهن به چئبو سر ساهه ڪندا صدقي، جي درد جا ديوانا. ڪيئن پير ڪندا پٺتي. گرمي فقير ڏي ته خبر. سبحان الله انتظار نهايت دلبر سائين رڳو چپ ڪري اڃا ترس اسان هيانء تي مڱ ڏرينداسين توهان کي ڪرمي مري ٿوري ويا آهن سبحان الله رڳو دلبر سائين جو رڳو خبر پوي ته ڪرمپور ۾ پهتو آهي ميلا پاڻ ئي مچي ويندا آهن ڇو جو هنن جي دل محبت جي مستاني آ، جيڪو اچي ٿو محبت جا مڌ پيالا پي موٽي ٿو. بس ان در جي هن صحبت کان پري نه ٿجي، جيڪڏهن اها صحبت ملي پئي يقين ڄاڻو ته ڀلي سنگت دنيا آخرت جو سرمايو بڻجي ويندي. بلا تاخير اسان جي دلين جي ڌڙڪن، اسان جي اکين جا ٺار.